بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين، نبينا وحبيبنا وقدوتنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، وبولين كينيا كبجوما جالتوما برنوتا كينيا خاران كناخنا سورة الانشقاق سنراجل قمنا أكو دور اللي ندوكو تشيفنيه برنوني كينيا خن واي وان قرآن ربي تي في حديث رسول الله لا وان برو أفان أرموتي هادو بنو ملي إبكيسان قبو أفان كن اللين موتتا قبو جتشو نما يسا موتتا ملي أفان كن اللين أفان بريدا لا تفسيرها قويتان كمال إذا السماء انشقت يقو سمين تنقلوت جتشو وياك يا مالا سمين تنقلوتي كستي أكستي بوتوتو تاتي وأذنت لربها أما اللي هقو قويتاسي لا هي مخدت بقاقو خناف وحقت إسين ببقاقو هقو الرقعي وإذا الأرض مدت أما اللي داتشين هقو إفهمتي أكستي واني خيستي أوالي مهد هقو قرا خيسا الدرب من وألقت ما فيها وتخلت داتشينتون يقول إفهمته وان كيس جرب كيسا والدربته وتخلت كلها تجيتشو لما كان يجون بر يقول يا من تاتي أكمل أن قد جنه ما الجنة إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها داتشينتون سوسوس الجبا هقوس الصوتي وان كيس جلو كيس بآخر سيد وقوف كيس بابتي وأخرجت أثقالها يومئذ تحدث أخبارها قياسا أدوسي الآن ني أديستي يجون وان قرتيتين أما ليسي قبا خيستي هجتمي قاري في تلتو هندا أبا هجتمي الرقابات كان الرقابات يجون أما قاستيس وألقت ما فيها وتخلت دتشينتون هقول إفهمته واني سين كيسيب كيسا والدربته وتخلت قل الله قوتاتي وأذنت ربها أما اللي قويتاسي لا قوها هي مخلته أكنته الأف وحقت دوبقى هقوني في هي مسيس رقمتي رقاتي قياسا قيامان تاتي يجي أما جوابني قرتيتين أما اللي خخوخنا أسي قيا قرتيتين أما اللي هجين أكنا أرقمي قيامان تاتي يا أيها الإنسان إنك كادح إلى ربك كادحا فملاقي يا إلمنا ما خنا أصوهم الرايته أكستي أولي قد قرتيتين أما اللي ديمتوتي قال ربي كيتي ديبتي دوتا جتشو إنك كادح إلى ربك يعني مراني خون سنيفو رسول الله المؤمن يموت بعرق جبينه يعني مال كسب الحلال الرقة جتشو أما اللي إننا ما خون دنياتنا خيستي حكومة شوفاه إبادة ربي قل إبادات ناس لا بد قرتيتين أما اللي تعبون رسول الله خينياه عليه الصلاة والسلام هنقامي لساني بقى وسكت لابة جتشو هل كان مالي فر ربي بربادو لا عائشة فان مال جتني ربين كان كيسي أرارمي أكملتي في كنكتي كيف درت التنجد أفلا أكون عبدا شكورا قبل شجرتيتين أما اللي جلس ساقل أن انتو جيتي أكستي سنيفو ربين كينيا مال جي طه ما أنزلنا عليك القرآن لتشقى يعني معناه تفسير كنتي ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيل من الخلق. أما قال المنا ما أخذ حتى رب الله يوجي إبادة خيستني جن كما نياتا لغاتي بربادته ساخيتني جن كما المان ساتي في قرسيج الله ساقدسو خيستني جن كما كن شفتنوه بودتي راح أرقتيج. أما كستي إنك كادح إلى ربك كدحا وصوه ما قلتيتين أما اللي عباداتها يتوتي إنقبتوتي. قرر ربي ديبته فملاقيه يجون دوته يجون. إنك كادح إلى ربك، كادح ترجع إلى ربك كدحا كيتون وصوهما قرتيتين أما اللي رزقي بربادو في ديمتو وصومت ربي قوتوتي فل ربي ريتيت. فأما من أوتي كتابه وقودو بقى فل ربي ريته أست نمني بفلما قبجت ويا ربي فل ربي أبت مالي أست نمني قربها ربي بسنيفو ربي كين مالجي. إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة إذا رجت أرض رجا وبست الجبال وسط. يعني المنا ماخن ميمنا جام أهل المشأ ما جام والسابقون السابقون يجوا قرقربها يجوا ستي. أما آتخن غير ستي مالجي. فأما من أوتي كتابه بيمينه لم تجي كتاب ساهر كان كنما ربك النيف فسوف يحاسب حسابا يسيرا. قنا قرتي قافي لافتو قافة مجتشو أكريتشون سنموه ملكاوي جتشو إيقا كتاب سامر قافلته نجا جتشو لم تجي إيقا جسن سنيفو ربك كاتب رخصة مالجا. فأما من أوتي كتابه بشماله يقول يا ليتني ما أوتي يا ليتني جيتي كسيتي وقرتي وقوني في مرقان كان مهمو نقمد جتشو. وأما من أوتي كتاب شمالي فيقول يا ليتني لم أوت كتابي ولم أدري ما حسابي يا ليتها كانت القاضية جتشو. أما هو مرقان كان مهمو نقمد جتشو. فأما من أوتي كتابه فيقول هاؤم اقرءوا كتابي إني ظننت أني حسين قمديتي مين قراءة مين قراءة كتابه خنا كتابه بيميني فيقول هاؤم اقرءوا كتابي هو كتاب خنا قراءة قمدي ماليف إيه قمر قام فرته ملكي قبجتشو إيه قتك جئ نماه والرقب روني ربي قدام مالجن قبرتشي هنگا كتابة سامر قام فرتتي جمدون قبج أنجتشو. أما آية نخرة كثير نمتي قيوم ما قلتيتين أما اللي سنيفوها ست مالجا وينقلب إلى أهله مسرورا قوى الرسا قمدات أدي بيتشو مالي أردت أرقانا جهيتشو وعني بدادا كان قمتشون أرستهم جيتشو نجاح قدانا يوني في أمو بتافرته هلاك جيتشو أكما جنتي هقوني في ربي كان يمالجي سورة بروخيتي طائره ربي مالجي المعنى ما آخر أكست الزمن الإنسان طائره هجي ساجتشو. اقرأ ربنا كستي اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا يجو. كتابك خنا قد تخني أراك أرأي جتو ملكي. أما ستي فأما من أوتي كتابه بيمينه لم تتمه كتاب ساخنا مرقان كنم ربين كنف فسوف يحاسب حسابا يسيرا. قنا لقرتيتين أما اللي حساب قافي لافتو قافتمه ملكي يجو. وينقلب إلى أهله مسرورا قبل الرسا قمتها دي بيتشو كون أمام الجنة يقول هاؤم اقرأوا كتابي إني ظننت أني ملاق حسابي فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أصبتم في الأيام الخالية. نموت سن أكستي قمديتي مينا قراءة جيه بوتاني ساتيز قاخونو بكقناني خلا أكسي جايتشو. وأما من أوتي كتابه وراء ظهري كموه قرت كتابه سادو دوبان كنمي قرين أما ورم في الصورة ما هو وما خرج أبسنيتي بتاخر أتشي فرشي سنجا كون أموه بتان كنما في جج سنموه ملكته هونغوتي. وأما من أوتي كتابه يعني مزقبة قرتيتين دلقاسا تكا قلمي دلقاسا نمتشي كنمي. وراء ظهر يجون دوبان فسوف يدعو ثبورا. سوني قنا لها لاك يا بدأني بدأني بدأ ويصلى سعيرا إبدقرتيتين أما اللي أويتو قبضو سينيج. إنه كان في أهلي مسرورا. والنكنة هي بالرسا خيس الدنيا جمدا لا قيتك كل قرتيتين أما اللي صدى ربيتي في الرفني تنافي ربين هو قوتي ختم جج. إنه ظن أن لن يحور. إني مو قرب ديبو سهيتي أكستي قرتيتين أما اللي وجي ربي اتخن هجته دي تنافيج. بلى إن ربه كان به بصيرا. قويتان كان يسني أركا وقو كستي قرتيتين أما اللي قياك يا ما دي وأن ربي هجته خدي خناس سنر كيتشو. فلا أقسم بالشفق دوبقى أما مال نخن المنا ما كتاب نساخ ربين كأن مال إنا كنا نستنسخ ما كنتم تعملون. ولله ملك السماوات والأرض ويوم تقوم الساعة يومئذ يخسر المبطلون. يومئذ يخسر المبطلون قياسة والربا دي لأني هون قوي. ولله ملك السماوات ويوم تقوم الساعة يومئذ يخسر المبطلون. كون أمه والرقرتيتين أما يرمي الكيس ربي مالجأ إنا كنا نستسق ما كنتم تعملون. فأما الذين عملوا الصالحات أكست قرتيتي أما ربي قتي جنة كيس. فلا أقسم بالشفق ما قويتان كي يوان فدين كختا نين كختا جتشو أما اللي دي من سا قلقلا خانا شفق جتشون حمراء دي من سكرتيتين قلقل هقو مغربا سنة كستي أرى قرتي سمي خانا رامولت خانا شفق جان. والليل وما وسق أما اللي هالكينين كختا وان هالكين رسيني دكنهم سن. والقمر إذا اتسق أما اللي جي أخنا جتشو جيني خرقو جباتي دردروم لتركبن طبقا عن طبق. أما مقسم عليه كان إسن كقرتيتين أما اللي يروتك كتير تركان فتو يجو. أما قدرة المنا ماخن نطفة إيقنا علقة إيقنا مضغة. أكقرتي حديث عبد الله بن مسعود جت فوالله الذي لا إله غيره إن أحدكم يجمع خلقه في بطن أمه 40 يوما. ربي سملي خبره ونجر سنين كخطله إن أحدكم يجمع خلقه تكون كيسا وما ساهم قراها أخي ولك أما 40 يوم بلتي أفرتم جتشون نطفة جتشون بشام مني الآتيج ثم يكون علاقة مثل ذلك. إيقنا إيقا قرتيتين أما اللي جبا وأن تكرر وخنتي بلتي أفرتم كستي ثم يكون مضغة. أما إيقنا موك إتي فون قرتين من أفان كايتو خنا بشان سن ديماني فون سن أما ديني سن فون تاججو مضغة. إيقنا هقوباتي أفرقية أكسر ربي إنما قول إيتي فيؤمر الملك ملايكان كن فينفخ فيه الروح لبوت أفوفه فيؤمر بكتب رزقه وأجله وسعيد وشقي. وأميقت وأن كان نياتا وأن كان دوغا جيتي. أما اللي هو من نساء من ملكيتي من نساء من هونغو يجو خني مو هو جبتنو. أما ست مالجا لتركبن طبقا عن طبق. يعني سمكوني يرو تكرر تكترو هجون حالة كل حالة كنت قرتيتين أما اللي صدركات سيتن جتشو يقود را بشاني. أما اللي لم نكون إيقنا هو مجاتكات هيتي مجاتك شان كن دردرومين كستي. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء العليم القدير. إذن صدركان المنى مرة ديهم ميكا أولا دونه جوجو ضعيفة جدا مجاتك أشاء. الله الذي خلقكم من ضعف ربين كقرتيتين السنين ضعيفة خان أوم جدو وقراها راتبه أكربين بروجيتو. والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا. قراها لك كيسن رخواتك بين جولين وقول أتواتك بيت. أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون. بل قرد المجرى قرد قال هجرة جلني لكن جولين أرجتون قزباتك كان جباسو ما يغتكن جت إيجاد قبوله أركات ناس دي وبيخ جت. والله الذي أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا، يعني واتكم بيخو، ثم جعلكم السمع والأبصار لعلكم تشكرون. أكا قالت ربي قلتني خل بيتني. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء العليم القدير. إذن مراحل اللي قلتين أما اللي علمنا ما رديمو مرحلة ضعفي تدرى لا فينا جول لما أنقا أمتا خود عشان قيوتي تكاهو أمتا يوتي مرحلة الضعف يجو. إيه قال يأتي قلتين أما اللي صدركا جبين يدو فجيجو. ثم خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة. أما أمكن شنرة هنقي لا أمت أفرتمتي يرو صدركا جبين يجتو صدركا جبين يجتو. ثم جعل من بعد قوة ضعفا. إيقانا هقوني في أمجها تمقيه تكامشن تمقيه يرو جبين يرام مصرفات ديميتو يخلق ما يشاء العليم القدير. آية خيستي لتركبن طبقا عن طبق، يعني أكيد شو مالي يرو تكراي كان كنت سركراي خلقك كتربين والقمر اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون. مالي في تكشما ربي إسان كن لقوم سورة بن ربي كستي قرتيتين أما الله أما مرة إسان أمه لافا إنما لافا سمجاتك كشاخنا قدسي دردرق ودي جبيس إيغانا موهو قرتيتين أما الله هنقا أمد جاك قد إيغانا لافا ديبسي جارسا قد خنا أكملت لقوم سورة بن جتو. وإذا قرأ عليهم القرآن لا يسجدون. يقول قرآن ربي خوني ساني رقرم الله إن سجودني ما كستان جتو. بل الذين كفروا يكذبون. أما قا ستي ديس بخاري خيستي آية خنا وقول رسول قرآن أمني وندي سجود جمال حتى مشور قريش الله نما تكمل نموني قافصا سجود سن دينو ورّا قرتيتين أما اللي سعادات تيج ورّا ملكي تيج كون لم تجد يزور أمه ربي يجو أكن يجون سجود نخون أمه سجود التلاوة سنة سنبتشارامي خيستي مال قرب قدسو جيجو نمنمانوه يرو قرتي ربي سجود خنا حالي إني قرتيتين أما اللي ربتين نهاتو أكان له ربي يجيرو وقوسن يجو. أما وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون. نموني ربي تكفر السن والرب تديدا هندقا ينجج. والله أعلم بما يوعون وأن إسان ولك أبتني هجتنا ربي بيختكر الأخت فبشرهم بعذاب أليم. عذاب ليس أما لا إسان قمت يسجد. أما خنا الرمال قرصة فلنا قرآن خنا ربي مالي بوسى قرصة يجو نمني هو ربي بسجوده قول مال جلته كلا لا تطيع وسد واقترب. نبي ربي ربي تين يقول أبو جهل كستي صلاة الأوركة أكمتي نمتان كون أست أصون جرتنو الدساخنا بيه ساد أبا متى صار جتني بقوسان ران دربتني جيتي رادنا قده أبو جهل أكستي قاقرتي أما رسول ربي سجود أوركي. أرأيت الذي ينهى عبدا إذا صلى ما قرتين أمتي قبل تساه وقوني سلاسل أوركي. أرأيت إن كذب وتولى. أرأيت إن كذب وتولى إني خذ موسى وكيف سيبني أنا قال لي يجو. أرأيت إن كان على الهدى لم تجي قرتين أما إن أوركسي يوقع جلو رجلاته. وأمر بالتقوى يجو أمر خاربيتي أمري. لم تجي سندوب ظالما تاني يجو ظالما كسب سن. أرأيت إن كان على الهدى أمر التقوى. أرأيت إن كذب وتولى. ما ناهمي يوخج سيسي ديدي. ألم يعلم بأن الله يرى. ربي النار كيتشون بيخوج. أما قا أكيتشون مالي. يقوسني رسول خين ربي مالجين نبي الله محمد. ألم يعلم بأن الله يرى. كلا لئن لم ينتهي. وقاجئ يونم تتشخون إيسو باتي وجي ساخن الراديبو باتي أبو جالكن لنسفعا بالناصية. كانين قرتيتين أما اللي حمد والنسم موسى سنقبيش الرئيسوف جتش بدت ناصية كاذبة خاطئة. سموسى قرتي دلويتوسن دققرتوسن سندعو الزبانية. سندعو الزبانية لنسعا بالناصية ناصية كاذبة خاطئة. فليدعو ناديه. إني مقرتيتين أمونا موتسا ورتاني وجا قداسا هايامتو. سندعو الزبانية نوتيس قرتي ملاكات جبدو 6 أيام نيجو. كلا لا تطيعوا. أما محل الشاهدين كان نمتشيو قربي بسجودي ربي تجي. كلا لا تطيعه واسجد واقترب. لقين دبيساتي سجودي ربي تجي. سنيفو رسول الله عليه الصلاة والسلام مالجن أقرب ما يكون العبد من ربه وهو ساجد. إرأك كان إهون هقو قبرتشي قربتي إهو جرو. إرأك كان إهون هقو قبرتشي سا قربتي إهو جرو وهو ساجد. هقو ربي أدرفت لابه أكستي ويواتي خلف سنجد. فقبل أن يستجاب لكم الدعاء. تبين وقات ربي سيد أجيوه هقو سر هقو قدر أفسني فأكثروا في الدعاء. هقو سيوس سوري. أما ستي ربي بسجود كن كبجاق الذوق أبا. أما اللي هقو ربين حالي قبرتي ربي تلهات. ما لي دبين كن. دبين كن قبرتي خون الرانتن افتك أيسيتي سموسا تنلفتنا بها الدساخنة. سبحان ربي الأعلى. يا خولتك قل لا قل لا تأتي جانجي. أكيد شو مالي أنا الأسفل جيت أنا أرانت قرتيتين أما اللي لفت جيت سيجت كان قرتيتين أكبي أتول جرتيت مع ربي أرحم الراحمين. كين جنن بتكيسيب قبو خنا أركيتي أرانت ربي أكستي وهيوان إني قرتهم دخلنا فيه حالسن حالي إني تقرتيتين أما اللي أكستي اتكيسه هي مسام لسه أما اللي لافنا سام لسه سيتو جبارة سيتو قلته أني مو قدين ته جيخرت سني مالكنا قويتان كينيا أكرم الأكرمين نموت إساب جت بالك بسن سنيفوه قرتيتين أما اللي أعضاء سجودة لا تمس النار يجو. يعني أعضاء سجودة أعضاء سجودة 7 أدى جلبلمان 3 هركلمان 5 نيلمان 7 جت. هم سجودة تربان كنا وياك يا ما لا قولي ربي قولوا هنقص إبدين تو نياتو مالف يبوسن قبل شفت كيساتي ربي يقول أتكت سبحان ربي الأعلى وبحمده. كان ما جرتك أنا الأصل أنت الأعلى. أنا قلت يا ربي قبيتي أتي قلت. أما ستي وإذا قرئ القرآن لا يسجدون. قرآن يقول قرآن سجود مالي قرآن يقول قرآن. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. يقول قرآن نكرمه تجيفت لا تكفت لا يجو لعلكم ترحمون. ربين رحمة سابو سيد. لما أني قرتيتين أما لربي أن رحم يكون سجودني أستي يكون سجودا يقول غرفة من يقول من جتشو. فبشرهم بعذاب أليم. نموتسا عذابا قمت هم يبجي إلا الذين آمنوا وعملوا الصالحات. ورثوا كتشما ربي لقوم سيغاري هجة ملي كفردي في سنة Hojjette malee لهم أجر غير ممنون. نموت سن أمو قالت قالتي بدين قمني خجيتون قمني خقوهن دختاؤف سنتجي رافجي هجين قبرتشا سا ربين وان هجتهن هونجش ربين وان إني هجته هن هونجش جتشو هن هونجش جتشو القويتان كين سنيفوه ما الجماعة ستي إلا الذين عملوا الصالحات فلهم أجر غير ممنون. سنيفا مو قالت قالت قبل جيتشو يعني قالت قالت أما اللي ثواب قالت مستمري قالت أما اللي جنة خير سوار تسنتو جراب جيتشو. بلين كينيا خوني وني قرسيسو آية القرآن أكما جنتي سوران تدقان قالت مكة ويخون إبسا صديق النجني أكاد يبني قنال اللي ببلفنوتي هدو واني إني دبتو ربي انتوك جتشو خنا أمتا كافرا خيات قلبي قيسو قرآن نخل ربي براب وإمام إبراهيم جتشو إبسو سديسا نمني إيقدو إيه نخاف ما ربي نخاسة خقرتيتين أما اللي إيسا خنا لما مرة جيراتشسي نخاسة جي خقرتيتين أما اللي قلبي قباسوتشو هدو ورني قرتيتين أما اللي الرسول لخين يقبصو إساني قد إيه إسان فرقشي سوراف متى إساني نقود أف أما كلن رسول جته سدين كان يجو سنيفو أما خنيس وندبتره ويوان قيامات نمني يقدو إني خافما أما اللي القرآن نخو ربي رابو إيه ربي توكو كان يجو سنيفو بلين كينيا برنوتا خينيا خارا إفسا خينيا خارا كنا خنا ستي سرابونا هنگا يروتا ولد ديبنو تنقا نجرا داجي جنة. السلام عليكم ورحمة الله وبركاته.